امل ءِ لچہ ءِ آسر۔ اے شعر ءِ پربندگ ءِ بابت ءَ ساری ءَ گوشگ بوتگ ات کہ چتور ءُ چون پربندگ بوتگ، بلے چہ ایشی ءِ پربندگ ءَ پد ماں دیوان ءَ الہان کنگ ءُ جنگ ءَ رند شاعر ءَ ایشی ءِ کجام مز ءُ داد رستگ؟ گوشنت کہ ملا نور محمد بمپشتی ہمینچو کہ بلاہیں شاعرے بوتگ، ہمے ڈول ءَ آئی ءِ آواز ہم وش بوتگ۔ آ چہ بمپشت ءِ درازئی ءَ بوتگ ءُ آئی ءِ پت ءِ نام عثمان بوتگ۔ بندر ءَ اے سراوان ءِ نندوک بوتگ انت۔ نور محمد کسان بوتگ کہ آئی ءِ پت چہ دنیا ءَ شتگ ءُ رند ءَ آئی ءِ رست ءُ ردوم مات ءِ دست ءَ بوتگ۔ چہ نور محمد ءِ نام ءُ توار ءَ بازیں مردمے پہ آئی ءَ ہدوناک بوتگ۔ ہمے ڈول ءَ سردار عالم خان ءِ حرم ءَ جنینے ہم آئی ءِ سرا شیدا بوتگ۔ نور محمد ہم آئی ءِ واہگدار بوتگ۔ وہدے کہ عالم خان چہ ہمے گپ ءَ معلوم بوتگ، گڑا آ پہ نور محمد ءَ وش نہ بوتگ ءُ پہ آئی ءِ سرا زد ءُ کنتی ایر کتگ۔ وہدے نور محمد ءَ ہمل ءِ شعر پر بستگ ءُ ماں ہما ہلک ءُ دمگاں جتگی، گڑا چہ ایشی ءَ عالم خان ءِ زد ءُ حسد گیشتر پاد اتکگ ءُ ہمے سرپد بوتگ کہ اے شعر آئی ءَ وتی دوستدار ءِ نام ءَ بستگ۔ آئی ءَ لوٹتگ کہ نور محمد ءَ بکشیت، بلے آئی ءَ چوشیں وار ءُ بہانہے نہ رستگ۔ پمیشکا آئی ءَ نیمون مالیات ءِ گرگ ءَ کتگ۔ بمپشتیاں ساری ءَ عالم خان ءَ را مالیات نہ داتگ ءُ چہ آہاں مالیاتے نہ گپتگ۔ اے رند ءَ مالیات ءِ گرگ ہشکیں نیمونے بوتگ۔ اصل ءَ آئی ءَ بمپشت ءِ سرا ارش کنگی بوتگ ءُ نور محمد کشگی بوتگ۔ البتہ باز ءِ لیکہ انت کہ اے دور ناصر الدین قاچار گجر ءِ دور بوتگ۔ اگاں ناصر الدین ءِ دور بوتگ، گڑا آئی ءِ دور 1848 عیسوی تاں 1896 عیسوی بوتگ۔ ملا نور محمد ءُ ملا فاضل یکیں دور ءَ بوتگ انت ءُ ملا فاضل 29 مئی 1854 عیسوی ءَ بیران بوتگ۔ وہدے کہ عالم خان ءَ اولی برا بمپشت ءِ سرا ارش کتگ، گڑا آئی ءَ چہ بمپشتیانی دست ءَ پروش وارتگ ءُ آئی ءِ بازیں مردمے ہم کشگ بوتگ ءُ وتی جندی کشتگ ءُ دیم پہ مکران ءِ تیاب دپی ہلک ءُ میتگے ءَ شتگ۔ آ چہ اودا میل یا کہ بوجی بزاں لانچ ءَ سوار بوتگ ءُ دیم پہ مزن ہور یا عربستان ءَ شتگ۔ چہ لہتے مدت ءَ پد آ چہ مزن ہور ءِ راہ ءَ دیم پہ ایران ءَ ناصر الدین قاچار ءِ گورا شتگ ءُ اودا وتی پروش ورگ ءِ ذکر کتگ ءُ چہ آئی ءَ لشکری مدت ءُ کمکی لوٹتگ۔ یک روچے نور محمد، تاج محمد، فتح محمد، دین محمد، بیبگر یا اسماعیل سروزی ءُ گوں دگہ چندے مردماں سب ءِ کلات ءَ شتگ ءُ مہمان بوتگ انت۔ اے وہد ءَ سب ءِ حاکم محمد ہاشم، محمد شاہ بوتگ۔ وہدے کہ عالم خان ءَ حال ءَ گپتگ کہ مرچی نور محمد گوں وتی ہمراہاں سب ءِ کلات ءَ مہمان انت، گڑا آئی ءَ چہ سراوان ءَ لشکر کتگ، سب کلات ءِ سرا ارش کتگ۔ چہ عالم خان ءِ بے گمانی ارش ءَ دوئیں دیماں جنگ بوتگ، باز مردم کشگ بوتگ ءُ بازینے دزگیر کنگ بوتگ۔ چہ دزگیر کتگیناں سب ءِ حاکم ءِ چک ءِ ہمراہی ءَ ملا نور محمد، آئی ءِ سروزی اسماعیل ءُ دگہ چیزے مردم گون بوتگ۔ اشاناں چہ سب ءَ دزگیرش کتگ ءُ ماں کرمان ءِ بندی جاہ ءَ برتگ ءُ بندش کتگ۔ بلے ماں بندی جاہ ءَ نور محمد ءَ سردار ءِ خلاف ءَ شعر پر بستگ ءُ الہان کتگ ءُ اسماعیل ءَ سروز جتگ۔ وہدے کہ آئی ءَ عالم خان ءِ خلاف ءَ شعر پر بستگ ءُ الہان کتگ، گڑا سردار ءِ گپت ءَ ماں بندی جاہ ءَ نور محمد ءِ زبان اش برتگ، سروزی اسماعیل ءِ دست اش گڈتگ، تانکہ شعر ءُ سروز جت مہ کننت۔ چوش ہم گوشنت کہ نور محمد ءِ سروزی ءِ نام بیبگر بوتگ۔ چہ زبان ءِ برگ ءِ دومی یا سیمی ماہ ءَ نور محمد بندی جاہ ءَ بیران بوتگ۔ آئی ءِ قبر ماں کرمان ءَ ماہان ءِ قبرستان ءَ انت۔ آئی ءِ سروزی بیبگر یا اسماعیل ءَ وتی قید ہلینتگ انت ءُ در اتکگ انت۔ اش ات امل ءِ شعر ءِ داد ءُ انعام کہ نور محمد ءَ رستگ۔ اے ہما وہد ءِ سردار ءُ حاکمانی انصاف بوتگ کہ آہاں گوں وتی مہلوکات ءَ کتگ۔ مارا اولی رند ءَ وتی راجدپتر ءَ اے رنگیں دلپدردیں احوالے رسیت کہ بلوچ شاعری ءِ زبان پہ شعر ءِ بندگ ءُ جنگ ءَ برگ بوتگ ءُ سازگرے بزاں سروزی ءِ دست پہ ساز ءِ جنگ ءَ گڈگ بوتگ۔ رویں شعر ءِ نیمگ ءَ۔ بلے شرپمنداں، من شمارا بگوشاں کہ کتاب منی دیما انت، میراث ءُ ایشی پولکار انت واجہ فقیر شاد، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ ءُ میراث کتاب ءِ پنچمی چاپ انت ءُ اے 2025 ءَ بلوچستان اکیڈمی تربت ءَ چاپ ءُ شنگ کتگ۔ ءُ من گوں فقیر شاد ءُ بلوچستان اکیڈمی ءِ منت ءَ اے کتاب ءِ داستان ءُ شعراں شمئے دیما شنگ ءُ تالان کنگ ءَ آں۔ رویں شعر ءِ نیمگ ءَ۔ امل ءِ لچہ۔ مروچی نود سحرگاہ ءَ، در کاینت ماں پگاہ ءَ، ردنت چہ قہر ءِ دریا ءَ، جڑ بندنت اناگاہ ءَ۔ سمین ءِ سیل ءُ ہمراہ ءَ، موکل ہاس ءِ درگاہ ءَ۔ ماں امر ءِ قدرت ءِ شاہ ءَ، شلنت چہ حکم ءِ اللہ ءَ۔ ماں امر ءِ قدرت ءِ شاہ ءَ، شلنت چہ حکم ءِ اللہ ءَ، گیابیں ہلکہاں دراہ ءَ، رچنت ماں شہر ءِ دوزواہ ءَ، امل ءِ ہند ءُ جاگہ ءَ۔ پری ماں گوادگر ءِ ساہ ءَ، عجائب رکشیت چو ماہ ءَ، منا دوستیں چو ارواہ ءَ۔ پہ شاد ءَ رحمتاں شنزت، پہ شاد ءَ رحمتاں شنزت، گلاب ءُ چوواں درنزت، نقاب ءُ برکہاں کینت، زہی بیکانی شنگینت، زباد ءُ ہمبراں مینت۔ کماں میانیں کمند گیسو، بلند بہتیں کمان ابرو، مشبہ واردیں گلگو، جمال تاباں گلیں بانو، لبی سہر ءُ سپیت زانو، انا انگشت در بازو، منا قدر انت تئی آرزو۔ نظر اندازتنت ارسو، بینم ناگہاں ماہ رو۔ بینم ناگہاں ماہ رو، منا صیاد توئے ہاہو، اگاں بکشے منا یاہو۔ مرادیں لیلۃ القدر ءَ، ترپیت چو چاردہی بدر ءَ، مثال قیمتی شدر ءَ، نہان انت ماں دوہیں صدر ءَ۔ منا پہ عشق تو چوشاں، قلندر سردر ءُ گوشاں، مرید ءَ مست ءُ بے ہوشاں، دمادم پیالہاں نوشاں، گہے رنج ءُ گہے ہوشاں، مثال دیگی پرجوشاں۔ ہمل گوں ہمبر ءُ مسکاں، گوما سیلی مبارکاں، جم جن دزگوارکاں، ہمار چمیں تنک رکاں، وتی آسیں کنیزکاں، بزیرنت قدح ءُ شکاں، گلے شار ءُ مشبکاں، رونت من دور سریں لکاں۔ بنندنت من لوے حوضی، بساینت سنبل ءُ جوزی، بکشنت پردہاں روزی، ءُ جننت قصرے دل افروزی، ءُ جگین ءُ الائیں زردوزی۔ بیاہنت نوکر ہماسی، کنیزک پسی ءُ ماسی، ہما کہ محرم انت ہاسی، بزورنت شکے الماسی، بمیننت مہلباں کیاسی، اوداں گوں دینت آسی۔ اوداں گوں دینت آسی، گل ءِ شارا کننت راسی، ماں زلپاں سیاہ ءُ انکاسی۔ بشودنت دلبر ءِ جانا، لطیفیں گردن ءُ میانا، بمالنت در ءِ دنتانا، بگوازیننت گلیں جوانا۔ ماں بہشتی گواتگریں بانا، جننت تہتی ہمائینا۔ بپریننت ہر گہے چینا ءُ بہشتی جل ءُ گالینا، خراسانی شار ءُ بالینا۔ بنادیننت نگارینا، عقاب چمیں ہمارینا، و کنیزک بیار تو ہاہینا، بچاریت حسن ءَ شرینا، بہ دائم ناز و گمگینا۔ دو نقاش در زمان بیارنت، پری رنگا بہ سینگارنت۔ ہما کہ محرم اسرارنت، گلاپا محرمی چارنت، پلوخ و پلکی جاڑنت، ماں حنفا اشرفی سوارنت۔ دو بروان انچو سیاہ مارنت، کمانیں گومبش تاو دارنت، دو گیسو چو شپ و تارنت۔ دو گوش چہ کنلاں وارنت، کڑی بندش تلہ کارنت، تنابی سہریں گیوارنت، گوشانی شمشک و تارنت، گلیں انگشت شش و چارنت و سرا سبز و تلہ کارنت، دپش رنگین و تکرارنت۔ گلیں انگشت شش و چاراں، سرا سبز و تلہ کارنت، دپش رنگین و تکرارنت، شپیں پادینکی زر کارنت، گوں نالیناں گر و دارنت۔ مدامی نالہ و زارنت، سرش چہ شمشکاں بارنت۔ عجب لرزنت و ہلگارنت۔ مروچی محرمیں حالا پہ من قاصد کتگ لالا۔ نقیب سنج کن وکاب بالا، بہ چنڈے مزرمیں ڈالا، منی بالاد نکو پالا۔ سوار باں من انشاءاللہ، مثال رستم زالا، رواں پہ تو رواں بالا، رواں پہ برکت غوثا، رساں من قصر فردوسا، و بگنداں شپ چراگ دوسا، گرانی چہ لبا بوسا۔ بننداں بر سر تحتا، الہی تو نور محمد را ببخش جرما چہ بے حدا، اپشتا تاں ہپت جدا۔ چہ واجہ عبدالرحمن ولد احمد خان کاشاپی ءِ زبانی ءَ نبشتہ کتگ۔ اے شعر ملا کمالان، مزار ابراہیم، غلام قادر و قادر داد قادک ءَ ہم جتگ، بلے اودا کم انت۔